السلام عليكم ورحمة الله وبركاته. ഇൻഷാഅല്ലാഹ് ദിവസത്തിൽ വരാറുള്ള ജ്ഞാനത്തിന്റെ മജ്‌ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മളിൽ നിന്ന് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇലാ ഹദ്റത്ത് നബിയിന മുസ്തഫ മുഹമ്മദ് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين وإلى حضرة أزواج رسول الله صلى الله عليه وسلم وأولاده وجميع أهل بيته أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضر جميع أصحاب البدريين وسائر الصحابة كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة ويس القرن وأمه رضي الله عنهما وإلى حضرة هذا الولي وآبائه وأمهاته وأساتذته ومشائخ. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة آبائنا وأمهاتنا وسائر أقاربنا وجميع المسلمين والمسلمات كلهم أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة جميع الأقطاب والأغياس والأولياء والشهداء من لدن آدم نبي عليه السلام إلى يوم القيامة من الجن والإنس ذكرا وأنثى أجمعين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وإلى حضرة تاج العلماء قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة بصوت قدس الله سره العزيز وإلى حضرة سيد يوسف الجيلاني وإلى التورث الطاف قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة يم أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيد علوي منفرمي قدس الله سره العزيز وإلى حضرة عاشق الرسول كندور أستاذ قدس الله سره العزيز وإلى حضرة سيم ولي الله مدبودي قدس الله سره العزيز وإلى حضرة بحر العلوم أوكي أستاذ قدس الله سره العزيز كلهم أجمعين. الفاتحة.
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. പ്രിയമുള്ള സഹോദര സഹോദരിമാരെ, നമ്മൾ ഇന്ന് മൺമറഞ്ഞു പോയ നമ്മുടെ പ്രിയപ്പെട്ട ഉമ്മാക്ക് വേണ്ടി, ഉപ്പാക്ക് വേണ്ടി, നമ്മുടെ ബന്ധുമിത്രാദികൾ, അയൽവാസികൾ, അയൽവാസികൾ, നമ്മുടെ സഹോദര സഹോദരിമാരിൽ നിന്നൊക്കെ ആരൊക്കെ മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ട് എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് ഇൻഷാ അല്ലാഹ് ഒരു ഫാത്തിഹ ഓതി നമുക്ക് ഹദിയ ചെയ്യാം. അൽ ഫാത്തിഹ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ അർറഹ്മാനിർ റഹീം മാലികി യൗമിദ്ദീൻ إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നാം ഓതിയ ഫാത്തിഹകളെല്ലാം ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക്, അതുപോലെ മഹാന്മാർ, അമ്പിയാക്കൾ, ഔലിയാക്കൾ, ശുഹദാക്കൾ, ബദരീങ്ങൾ, അതുപോലെ നമ്മളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയ ആരൊക്കെയുണ്ട് എല്ലാവരുടെയും ഹളറത്തിലേക്ക് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഇതിനൊക്കെ മിസ്ല സവാബ് എത്തിച്ചവരെല്ലാം ഖബർ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. ചൊല്ലി ഹദിയ ചെയ്തത് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കുമാറാകട്ടെ. അതിൻ്റെയൊക്കെ സന്തോഷം ഇവിടെ ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസം ചൊല്ലാറുള്ള 500 സ്വലാത്തിൽ കഴിയുന്നത്ര ചൊല്ലാം. നമുക്ക് 45-50 മിനിറ്റ് സമയമുള്ളൂ ഇൻഷാ അല്ലാഹ്. ഇന്നല്ലാഹ വമലായികതഹു യുസല്ലൂന അലൻ നബി യാ അയ്യുഹല്ലദീന ആമനൂ സല്ലൂ അലൈഹി വസല്ലിമൂ തസ്ലീമാ അല്ലാഹുമ്മ സ്വല്ലി വസല്ലിം വബാരിക് അലൈഹി اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله اللهم صل على آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തു റബ്ബനി ഖബൂൽ ചെയ്യണേ റഹ്മാനേ അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്
ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും ഓരോരുത്തരുടെയും മനസ്സിൽ ഒരുപാട് ഹലാലായ മുറാദുകൾ ഉള്ളവരുണ്ട്. അല്ലാഹുവേ മുറാദുകളൊക്കെ നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. എല്ലാ ഹലാലായ ഉദ്ദേശങ്ങളും അല്ലാഹുവേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റി കൊടുക്കണേ റഹ്മാനെ. തടസ്സങ്ങളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണേ റഹ്മാനെ. എല്ലാ മുറാദുകളും നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ സമയങ്ങളിൽ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ അല്ലാ. ജോലിയിൽ നല്ല ബറക്കത്ത് നീ നൽകണേ റഹ്മാനെ. ആരോഗ്യത്തിൽ നീ ബറക്കത്ത് നൽകണേ റഹ്മാനെ. ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്നത്, ഇതിൽ വേണ്ടി ഇരിക്കുന്നത്, ഇതിനും ചിലവഴിക്കുന്ന സമയം, ആരോഗ്യം, സമ്പത്ത് സർവ്വതും അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. അതിന്റെ ഒക്കെ മിസ്ലി സവാബ് അവരിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ഉണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിൽ ഇതിന്റെയൊക്കെ സന്തോഷം നൽകണം അല്ലാഹ്. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. ലൈറ്റിൻ്റെത് മാത്രമേ ഉള്ളൂ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل
على سيدنا وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه حين نروح يوم الخميس بعد الصلاة مغرب السلام من مسجد الدين تروح مدينة في الصبح هنا مدينة بعدين إلى مدينة ظهر عصر مغرب عشاء بعدين أرجع. ومن أنت الحساب ممكن في غرفة فيها أكل كل أنت الحساب. فلوس ممكن في عرفة إيجارية ممكن 78 كده. أيوة فأنا في سوا في 120 ريال في فندق في أكل في سيارة كلها. أيوة كامل في عرفة في حفلات في أكل فندق كله. أي واحد يوم بس. أي اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه
وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الله നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണേ റഹ്മാനെ സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഇരുലോക വിജയം നീ നൽകണേ റഹ്മാനെ മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി തരണേ അല്ലാഹ് പ്രയാസങ്ങളിൽ നിന്നൊക്കെ നീ കരകയറ്റി തരണേ റഹ്മാനെ രോഗമുള്ളവർക്ക് നീ ശമനം നൽകണേ അല്ലാഹ് മനസ്സ് വേദനിക്കുന്നവർക്ക് മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ് ക്ഷമ നൽകണേ റഹ്മാനെ ആഖിബത്ത് നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ് എല്ലാവരുടെയും ജോലിയിലും സർവ്വ കാര്യങ്ങളിലും സമ്പത്തിലും മക്കളിലും ഭാര്യയിലും സർവ്വ മാതാപിതാക്കളിലും സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഖൈറും ബർക്കത്തും നീ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഇതിന് സമയം കണ്ടെത്തിയ സമയങ്ങളിൽ നീ ബർക്കത്ത് നൽകണേ അല്ലാഹ് ഇവിടെ ഇരിക്കുന്ന ആരോഗ്യത്തിൽ റബ്ബേ നീ ബർക്കത്തിനെ ഏറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ്സ് നീ നൽകണേ അല്ലാഹ് ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് ജോലിയിലുള്ള പ്രയാസങ്ങൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ് ശമ്പളം കിട്ടാത്തവരുണ്ട് അല്ലാഹുവേ കൊടുക്കാൻ അവർക്ക് നല്ല മനസ്സ് നീ തോന്നിപ്പിക്കണേ അല്ലാഹ് തുച്ഛമായ ശമ്പളത്തിൽ ജോലി ചെയ്യുന്നവരുണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ കൈവരിഞ്ഞാലും കുന്നലും സങ്കടങ്ങളും എല്ലാം അറിയുന്ന രാജാതിരാജനായ ഖാലിഖായ റാസിഖായ അല്ലാഹ് എല്ലാ വിഷമങ്ങളും നീ തീർത്തു തരണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് മരുന്നാണല്ലോ സ്വലാത്ത് ത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങൾ അനുഭവിക്കുന്ന എല്ലാ വിഷമങ്ങളും നീ മാറ്റിത്തരണേ നീ രോഗശമനം നൽകണേ അല്ലാഹ് വിഷമങ്ങൾ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه
وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه വസല്ലം. നമ്മുടെ ഒരു സുഹൃത്ത് അവരുടെ മോൻ ഹോസ്പിറ്റലിൽ അഡ്മിറ്റാണ്. ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി പറഞ്ഞിട്ടുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ചൊല്ലുന്ന സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എത്രയും പെട്ടെന്ന് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫാ നൽകുമാറാകട്ടെ. രോഗം നൽകുന്നതും ശിഫ നൽകുന്നവനും അല്ലാഹു ആണല്ലോ. മരുന്നില്ലാത്ത രോഗങ്ങൾക്ക് വരെ മരുന്നാണ് സ്വലാത്ത്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെ മജ്‌ലിസ് വെച്ച് ദുആ ചെയ്യുമ്പോൾ അല്ലാഹുവേ വിശുദ്ധമായ മക്കത്തുൽ മുക്കറമയിലൂടെ കിടക്കുന്ന മഹാന്മാരുടെയും മഹദികളുടെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എത്രയും പെട്ടെന്ന് ആ മകന് പരിപൂർണമായ ആജിലായ ശിഫ നൽകുമാറാകട്ടെ. ആ സന്തോഷം അറിയിക്കാനുള്ള തൗഫീഖ് അവർക്ക് നൽകുമാറാകട്ടെ. എന്ത് പ്രയാസങ്ങളാണെങ്കിലും എന്ത് രോഗമാണെങ്കിലും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല സ്വലാത്തിന്റെയും മുത്തനബിയുടെയും ബദരീകളൊക്കെ ബർക്കത്ത് കൊണ്ട് പെട്ടെന്ന് ശിഫ നൽകുമാറാകട്ടെ. പൂർണ്ണ ആരോഗ്യം ആഫിയത്തും എല്ലാം ദീർഘായുസ്സും എല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
نبينا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه
وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الله سبحانه وتعالى من قبول سبحانه الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده يا ربنا لك الحمد كما ينبغي لجلالك وجهك وعظيم سلطانك سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس അതപകേടുകളൊക്കെ വന്നു പോയിട്ടുണ്ട് അതൊക്കെ നീ വിട്ടുപുറത്ത് മാഫാക്കി ഞങ്ങളിൽ നിന്ന് പരിപൂർണമായി നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹു ഇതിനൊക്കെ മിസ്ലി സവാബ് ആരംഭക്കുള്ളായ മുത്തുനബിയുടെ ഹലനത്തിലേക്ക് അതുപോലെ ഔലിയാക്കൾ ശുഹദാക്കൾ ബദരീങ്ങളുടെ ഹളറത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹുവേ അതുപോലെ പങ്കെടുക്കുന്ന സഹോദരിമാർ അല്ലാഹുവേ ഞങ്ങളിൽ നിന്നും ഒരുപാട് ആൾക്കാർ മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട് ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട് അതുപോലെ വേണ്ടപ്പെട്ട പലവരും ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയിട്ടുണ്ട് അല്ലാഹു അവിടൊക്കെ ഖബറിലേക്ക് നിന്റെ ഒക്കെ മുസ്ലിം സവാബ് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ് ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തി ജോലി തിരക്കിനിടയിൽ പോലും സമയം കണ്ടെത്തി ഇരിക്കുന്നതും ഇതിനു വേണ്ടി സഹകരിക്കുന്നത് ലൈക്ക് ചെയ്യുന്നത് ഷെയർ ചെയ്യുന്നത് മറ്റുള്ളവർക്ക് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് എന്തൊക്കെ ഈ മജലിസുമായി ബന്ധപ്പെട്ട് കാര്യങ്ങൾ ചെയ്തിട്ടുണ്ടോ അതൊക്കെ നീ ഖബൂലാക്കണേ റബ്ബേ അല്ലാഹുവേ ഇതിനൊക്കെ മുസ്ലിം സവാബ് അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ വൻപറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരും ഖബറിൽ അതിന്റെ ഒക്കെ മുസ്ലിം സവാബ് എത്തിച്ച ഖബറിൽ നീ സന്തോഷത്തിലാക്കണേ അല്ലാഹുവേ ഖബറിൽ നീ സന്തോഷത്തിലാക്കി കൊടുക്കണേ ഖബറിൽ നീ വിശാലമാക്കി കൊടുക്കണേ റഹ്മാനെ അല്ലാഹുവേ മജലിസിൽ പങ്കെടുത്ത ആരൊക്കെയുണ്ട് ഇതൊക്കെ സഹോദരിമാരുണ്ട് അവരിൽ നിന്ന് ആരൊക്കെ വൻപറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ അവിടെ എല്ലാവരുടെയും ഖബറിൽ അല്ലാഹു ഞങ്ങൾ ഇത്രയും സമയം ചൊല്ലിയും സ്വലാത്തുകളും ഫാത്തിഹകളും ഒക്കെ അവിടെ ഖബറിൽ സന്തോഷം നൽകണേ ഖബറിനെ വിശാലമാക്കി കൊടുക്കണേ സ്വർഗീയ പൂർണ്ണമാക്കണേ സ്വർഗീയമായ എല്ലാ സുഖ സൗകര്യങ്ങളും ഖബറിൽ നൽകണം റഹ്മാനെ അവരെയും ഞങ്ങളൊക്കെ നാളെ ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ നീ സ്വർഗത്തിൽ നീ ഒരുമിച്ച് കൂട്ടിത്തരണം റഹ്മാനെ പങ്കെടുക്കുന്ന ആളുകൾ പലവരും ഒരുപാട് വിഷയങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട് ഗർഭിണികളായ സഹോദരിമാരുണ്ട് അതുപോലെ മക്കളില്ലാത്തവരുണ്ട് ജോലി സംബന്ധമായ പ്രയാസം അനുഭവിക്കുന്നവരുണ്ട് ശമ്പളം കിട്ടാത്ത ആൾക്കാരുണ്ട് അതുപോലെ ശാരീരികമായി ഒരുപാട് വേദനകൾ അനുഭവിക്കുന്ന ആളുകളുണ്ട് അതുപോലെ തന്നെ മാനസികമായി ഒരുപാട് പ്രയാസങ്ങൾ പറഞ്ഞവരുണ്ട് വീട്ടിലെ പ്രശ്നം മക്കളെ പ്രശ്നം ഭർത്താവിന്റെ പ്രശ്നം ഭാര്യയുടെ പ്രശ്നം അതുപോലെ കൂട്ടുകാരുടെ ശമ്പളം അങ്ങനെ ഒരുപാട്
ഒരുപാട് പ്രശ്നങ്ങൾ പറഞ്ഞ ഒരുപാട് ആളുകളുണ്ട്. അള്ളാഹുവെ അവരുടെ എല്ലാ വിഷമങ്ങളും സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, സ്വലാത്ത് കൊണ്ട് തീരാത്തൊരു പ്രശ്നങ്ങളില്ലല്ലോ. അള്ളാഹുവെ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട്, ഹബീബായ തങ്ങളൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് അവിടെ എല്ലാവരുടെയും വിഷമങ്ങളിൽ മാറ്റിക്കൊടുക്കണേ അള്ളാഹ്. എല്ലാവരുടെയും വിഷമങ്ങൾ മാറ്റിക്കൊടുക്കണം അള്ളാഹ്. ക്ഷമ നൽകണം റഹ്മാനെ. മനസ്സിന് സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. ടെൻഷനുകളൊക്കെ നീ മാറ്റിക്കൊടുക്കണം അള്ളാഹ്. ഇനിയുള്ള ജീവിതകാലം മൊത്തം സന്തോഷത്തോടെ റാഹത്തോടെ നിന്റെ വിരുദ്ധത്തിലായിക്കൊണ്ട് ജീവിക്കാനുള്ള ആരോഗ്യം ആഫിയത്തും എല്ലാം ഞങ്ങൾക്കും അവർക്കൊക്കെ നീ നൽകണം റഹ്മാനെ. ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങളായി മുഹിബ്ബീങ്ങളായി ഞങ്ങളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. മുത്തനബിയുടെ കയ്യിൽ നിന്ന് ഹൗലുൽ കൗസർ വാങ്ങിക്കൊടുക്കാൻ അവിടുത്തെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിലൊക്കെ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളൊക്കെ നീ ഉൾപ്പെടുത്തണം അള്ളാഹ്. അതിലിരിക്കുന്ന ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ച് എല്ലാം അതിനൊരു കാരണമാക്കി തരണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ മജ്ലിസ് റബ്ബേ ഹബീബായ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളെ സ്വപ്നത്തിൽ കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ വിധികോട്ടണം റഹ്മാനെ. ഈ മജ്ലിസ് അതിന് നീ കാരണമാക്കി തരണം അല്ലാഹ്. ഞങ്ങൾ എന്തൊക്കെ പ്രശ്നങ്ങളുണ്ടോ അതൊക്കെ റബ്ബേ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് നീ മാറ്റി തരണം അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഇരു ലോകത്തും വിജയിക്കുന്ന അവിടുത്തെ ഉമ്മത്തീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ എല്ലാ വിഷമങ്ങളും ചെറുതും വലുതും രഹസ്യവും പരസ്യവുമായി ചെയ്തു പോയിട്ട് ഒരുപാട് തെറ്റുകുറ്റങ്ങളുണ്ട് അള്ളാഹു. അതൊക്കെ നീ വിട്ടുപുറത്ത് നീ മാഫാക്കി തരണം അള്ളാഹ്. സ്വലാത്ത് ചൊല്ലുന്ന എന്തെല്ലാം ഗുണങ്ങളുണ്ട് അതൊക്കെ ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ ഇതോ ലോകത്തുമുള്ള വിജയം നൽകണം റഹ്മാനെ. മനസ്സിലുള്ള മുറാദും ഒക്കെ നീ ഹാസിലാക്കി തരണം അള്ളാഹ്. വീടില്ലാത്തവരുണ്ട് അള്ളാഹു. ഖൈറായ വീട് നീ എളുപ്പമാക്കി കൊടുക്കണം അള്ളാഹ്. കടം കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട് അള്ളാഹു. പ്രവാസ ലോകത്ത് വന്ന് ഒരുപാട് കടങ്ങളെ കൊണ്ട് മക്കളെ കെട്ടിച്ചതും ജോലി സംബന്ധമായിട്ടും മറ്റു പല പ്രശ്നങ്ങളിൽ പെട്ട് ഒരുപാട് കടങ്ങൾ വന്നവരുണ്ട്. ഒരുപാട് പേര് ചതിച്ചു പോയവരുണ്ട് അള്ളാഹു. ആ ടെൻഷനുകളും വിഷമങ്ങളൊക്കെ നീ തീർത്തു കൊടുക്കണം അള്ളാഹ്. ഹലാലായ മാർഗത്തിലൂടെ കടങ്ങൾ വീട്ടാനും ഉള്ള ജോലിയിൽ നല്ല ബറക്കത്തുണ്ടാക്കുക മജ്ലിസിന് കാരണമാക്കണേ അള്ളാഹ്. കിട്ടാനുള്ളവർക്ക് കിട്ടാനുള്ള വഴികളൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു എളുപ്പാക്കി തരുമാർ. കൊടുക്കാനുള്ളവർക്ക് കൊടുക്കാനുള്ള മനസ്സും ഹലാലായ മാർഗങ്ങളൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു എളുപ്പാക്കി കൊടുക്കുമാറാകട്ടെ. അതുപോലെ എന്തൊക്കെ വിഷയങ്ങളുണ്ട് അതൊക്കെ അള്ളാഹു സുബ്ഹാനഹു അതിന്റെ ഹൈറായ ഫതഹുൽ അള്ളാഹു സുബ്ഹാനഹു തുറന്നു തരുമാറാകട്ടെ. അവസാനം ഈ ലോകത്തോട് വിട പറയുന്ന സമയം ആഖിബത്ത് നന്നായിക്കൊണ്ട് ഈമാനോട് കൂടി അവസാന കലിമത്ത് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് പൂർണ്ണമായി ഉച്ചരിച്ചുകൊണ്ട് മുത്തുനബിയുടെ സുന്ദരമായ പൂമുഖം കണ്ട് സ്വർഗം കണ്ടുകൊണ്ട് മരിക്കുന്ന ഇഷ്ടദാസന്മാരുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. പങ്കെടുത്ത എല്ലാവർക്കും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ഇതിനു വേണ്ടി സഹകരിച്ചതും പ്രോത്സാഹനം നൽകിയതും ലൈക്ക് ചെയ്തതും ഷെയർ ചെയ്തതും എല്ലാം അല്ലാഹു സുബ്ഹാനഹു കബൂലാക്കട്ടെ. അതിനൊക്കെ പ്രതിഫലം അല്ലാഹു സുബ്ഹാനഹു തആല മരണപ്പെട്ടുപോയ ഖബറിൽ സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. അതിൻ്റെയൊക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ എല്ലാ കാര്യങ്ങളും ഖൈർ ബർക്കത്തെല്ലാം പ്രദാനം ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ എന്ന് ദുആ നന്ദിയായിട്ട് രേഖപ്പെടുത്തിക്കൊണ്ട് സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം സല്ലല്ലാഹു അലാ മുഹമ്മദ് സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أوصيكم بالدعاء. السلام عليكم ورحمة الله وبركاته.